بسم الله الرحمن الرحیم وربک او ربستا عالم پویگی بمن فاغ چابانی فی السماواتی چی دی پاسمانونو کی والارض یو پزمکو کی ولقد فضلنا او تاکی سرا وروالی ورکڑی دی منگا بعض النبینا بعض پیغمبرانو لرا علا بعضین پا بعضو باندی و آتینا داود زبورا اور کرو منگ داود علیہ السلام تا زبورا قل ادعو الذین ورطو یا رو بلیا کسان زعمتم چی یقین کوئی تاسو پاغی باندی من دونی ما سوا دا اللہ نا فلا یملکونا ندی مالکان کشف الضر دلری کولو د تکلیف عنکم ستاسونا ولا تحویلا او نداړولو اولئک الذین داغ کسان دی یدعونا چرابلی یبتعونا رابلی اللہ لرا یبتعونا لٹی الى ربیم الوسیلہ روغ پلتانی زیکت ایوهم چه کم یو د دینا اقربو نزدی دے اللہ تا ویرجونا امید ساتی رحمت داود رحمت دا اللہ ویخافونا یریگی عذاب داود عذاب دا اللہ نا ان عذاب ربک کان محظورا یقینا عذاب در ربستا دے یرون کے وَإِن مِّن قَرْيَةٍ إِلَّا نَحْنُ مُهْلِكُوهَا نشته دے یو کلینا مگر منگا علاق وغی لرا قبل یوم القیامت مخی در رزد قیامتنا و معذبوها یا عذاب ورکو دیتا عذابا شدیدا عذاب سخت کان ذالک فی الکتاب مستورا دا کار پا کتاب کی لکلے شوے